ओए शेरू क्या हाल है? सर ठीक ठाक। कैसे गुजर रही है? सर अच्छी गुजर रही है। सर आप नजर नहीं आ रहे थे, कहीं गए थे? मैं गया था, मैं ये HEC की नाई की प्रोग्राम में आई वेंट टू चकवाल और उसके बाद फिर चित्राल, राइट सर। तो लगा रहता हूँ। और आप सुनाए? मैं ठीक हूँ सर। सर आप तो पॉलिटिकल साइंस के प्रोफेसर है, ये जो इंडिया पाकिस्तान की जंग के बारे में और लोग काफी परेशान है सर। कोई जंग नहीं होगी। अच्छा, टेंशन बना है जिसको हमारे इस्लाम में कहते हैं इंटरनेशनल रिलेशन एस्केलेशन, और ये दोनों जंग लड़ ही नहीं सकते, अफोर्ड ही नहीं कर सकते। न्यूक्लियर पावर है, अगर खुदा ना ख्वास्ता एक दो स्ट्राइक्स हो गई है ना तो बहुत काम बिगड़ जाएगा। बट आपने मुझसे पूछा, नहीं होगी लड़ाई। लेकिन ये जो इंडिया और पाकिस्तान के 76 साल हो गए पड़ोसी, वो कोई एक हफ्ता भी दोस्तों की तरह नहीं रहे। सही। और ये पूरी तारीख है, और शेरू कसूर दोनों का है। एक हाथ से ताली नहीं बजी यहां, वो भी हम भी। हिंदुस्तान की जो तकसीम हुई, जो बंटवारा हुआ, उसके पीछे था वन नेशन थ्योरी एंड टू नेशन थ्योरी। कांग्रेस, वो जो हिंदू वो थे, वो कहते थे कि इंडिया इज फॉर इंडियंस। हमारा ये था कि इंडिया में दो कौमें हैं, हिंदू एंड मुस्लिम। बहरहाल पाकिस्तान बन गया, अचीवमेंट थी, मुस्लिम लीग जिन्ना व्हाटएवर। अब उसके बाद इंडिया और हमारी फिर कई बोन ऑफ कंटेंशंस रही। अब आपको तो मैं आसान समझा रहा हूँ। एक कश्मीर था, दूसरा वो पुरानी नफरत तारीख थी, वन नेशन टू नेशन। उसके बाद इंडिया का ये है कि डेमोक्रेटिकली वो चला। हमारे में 30-35 साल आर्मी रूल, डायरेक्ट चीफ मार्शल लॉ एडमिनिस्ट्रेटर जो कहता था वही होता था, गवर्नर उसके जनरल दिस दैट। और उसके बाद भी फिर आर्मी का थ्रेश होल्ड रहा, पॉलिटिक्स में सिविलियन गवर्नमेंट आई। तो 48 में, फिर 65 में, मैंने 65 की वार को बड़ा क्लोजली स्टडी किया। ये पाकिस्तान ऊपर जा रहा था एशियन टाइगर बनने में, ये जंग एक बड़ा फैक्टर था, रिवर्स हुई। एनी हाउ फिर 70 में जो हुआ, अगर इंडियन उनकी हेल्प को ना आते, उन्होंने भी तो काम खराब किया कुछ। हम ईस्ट पाकिस्तान जो था बांग्लादेश बना। फिर ये सियाचिन तो रहे, तो हम एनमिटी है। देखिए, ये जो बायलैटरलिज्म होता है इसकी 3 किस्में हैं, और मैंने इस पे बड़ी रिसर्च की है। एक होता है इंड्यूरेबल, हमारे ईरान टर्की इंड्यूरेबल रिलेशन, कभी अगर थोड़े हालात खराब हुए बट इंड्यूरेबल, जैसे आजकल ग्रीस और टर्की के इंड्यूरेबल है। उसके बाद है एक नॉन इंटरफेयर्ड, कि जी वो दूर है, हम दूर है। हमारा इजराइल के वो रिलेशन पड़ोसी नहीं है। तो एक होता है नॉन इंड्यूरेबल, कि हमने अमन से रहने नहीं है, रह नहीं सकते, हमारे बॉर्डर भी एलिनेटेड। आप इंडिया जाए, वीजा आपको सिटी लगा देते हैं 4-5। मैं इंडिया गया, 4-5 सिटीज अलाउड थे। एक टर्क आया था, मैंने टर्किश में पूछा, वो तो ओपन था उनके लिए। तो हमारे और इंडिया के जो ताल्लुकात हैं ये नॉन इंड्यूरेबल है। और मैंने इस पे एक रिसर्च आर्टिकल लिखा, इंस्टीट्यूट ऑफ रीजनल स्टडीज ने छापा था, पुरानी बात हो गई। नॉन इंड्यूरेबल बायलैटरलिज्म, हम दोस्तों की तरह न रह सकते हैं, आगे अल्लाह जानता है क्या होगा। और जीरो सम गेम, enemy of my enemy is my friend,
جیسے آپ کے میرے تعلقات زیرو سام ہیں تو میں کہوں گا جہاں شیرو کا نقصان ہوگا میرا فائدہ ہے، جہاں شیرو کو فائدہ پہنچے گا وہ میرا نقصان ہے، اور یہ بڑا انفارچونیٹ ہے۔ ورنہ ہم ملک سے باہر امریکہ میں رہے ہم تو انڈین کے ساتھ ہم اچھے خاصے فرینڈلی تھے۔ امریکہ میں میرے جو یہ اچھے یار تھے وہ یہ انڈینز تھے اور یہ ایرانین تھے، اور سب سے خار ہم سے بنگلہ دیشی کھاتے تھے، اسٹوڈنٹس تھے نا، گریجویٹ۔ اینی ہاؤ تو وہ نان انڈیوریبل تعلقات ہیں ہمارے، اور پھر دونوں نیوکلر ہے، پاور ہمارا نیوکلر بننا ضروری تھا، ٹھیک ہے، اچھا، کیونکہ اب ڈیٹرنس ہے۔ ڈیٹرنس یہ ہے کہ آپ کے ہاتھ میں بھی پسٹل ہے میرے، اگر جو آپ نے چلایا تو میں بھی چلا سکتا ہوں۔ اچھا سر، یہ جو مودی کہتا ہے سندھ طاس معاہدہ میں معطل کر دوں، انڈس واٹر ٹریٹی نا یہ 60 میں ہوئی، وہ غلط کہتا ہے، یہ انٹرنیشنل ٹریٹی ہے، اچھا وہ کر ہی نہیں سکتا اصولاً، کرنے کو تو خیر فزیکلی وہ اوپر ہے، پانی آ رہا ہے۔ یہ 6 دریا تھے، یہ نہرو خود آیا تھا کراچی، اور نہرو پہ بڑا پریشر تھا کانگریس کا کہ مت جاؤ، اس نے کہا ورلڈ بینک ہے، اور یہ میں آپ کو بتاؤں ایک کتاب ہے ڈینس کوکس نے لکھی ہے، امریکن ریلیشن شپ پاکستان کے، وہ کہتا ہے کہ اس کتاب میں لکھتا ہے کہ اگر ورلڈ بینک نہ ہوتا تو یہ انڈیا ٹریٹی نہ کرتا۔ اس لیے جب شملہ ڈیپوٹیشن گیا، بھٹو نے سائن کی شملہ ٹریٹی، تو بھٹو تو اس وقت مجبور تھا، آپ کے 85-80 ہزار فوجی اور نان فوجی وہاں پرزنر آف وار تھے، تو انڈیا نے ایک شرط رکھی تھی کہ کشمیر کے معاملے میں تھرڈ پارٹی نہیں ہوگی، انٹرنیشنل فورم نہیں ہوگا، آپس میں بائی لیٹرل، کیونکہ ان کو پتا تھا بائی لیٹرل پھر یہ ہمارے ساتھ، تھرڈ پارٹی بہت ضروری ہے۔ کشمیر میں بھی اگر امریکہ، چائنا، ورلڈ بینک یا UN بیٹھ گیا تو حل ہو سکتا ہے بہت حد تک۔ تو انڈس واٹر ٹریٹی جو ہوئی تھی نہرو کراچی میں ہوئی، اور اس وقت پریزیڈنٹ ایوب اور یہ تو نہرو آیا تھا، وہ پھر لاہور بھی آیا، اور یہ فیکٹ ہے کہ 3 دریا کا پانی پاکستان کے حصے میں آیا، 3 کا وہاں گیا، اور آپ دیکھیں جو انڈیا کے حصے میں 3 دریا آئے، آپ ٹریول کریں وہ خشک ہیں کیونکہ پانی وہ، اور انڈیا نے بڑا شروڈلی ڈیم بنائے، تو یہ انٹرنیشنل ٹریٹی ہے، صحیح، اور یہ کیسے ختم؟ مشکل ہے، اپنی انٹرنیشنل لا ہے۔ دیکھیں انٹرنیشنل لا میں یہ ہوتا ہے کہ نہ تیری نہ میری، وہ انٹرنیشنل لا ہے، اور کئی چیزیں ایسی ہیں انٹرنیشنل لا ریگولیٹ کرتا ہے، تو یہ تھا، اور یہ پاکستان کی بڑی ڈپلومیٹک جیت تھی اس وقت۔ میں آپ کو بتاؤں رائٹ، کہ اور نہرو پرائم منسٹر تھا، نہرو 17 سال پرائم منسٹر رہا، ہمارا اگر قائد اعظم 17 سال رہتا کوئی سچویشن اور ہوتی۔ بالکل، سلوٹ ٹو ہز گریٹنیس کہ وہ ایک پاکستان بنا گیا، بس تو یہ تھا۔ بہرحال حالات بڑے وہ ہیں، ٹینس ہیں، فوجیں یہ جو منگلہ کور سٹرائک ہو رہا ہے، آپ کی کچھ کور سٹرائک ہوتی ہیں، بہرحال تو سمجھے گا کہ نہیں، لیکن وہ سارے ایکشن میں ہیں، اور ظاہر ہے آرمی نے ڈیفینڈ کرنا ہے، ٹینشن تو ہے، کوئی خوشی کی بات تو نہیں ہے۔ ان وار نو میٹر وچ سائڈ کلیمز ٹو بی ونر، نو ون از اے ونر، ایوری ون از اے لوزر۔ یہ پریزیڈنٹ سادات جب گیا تھا اسرائیل میں، اس نے ایک سپیچ کی تھی، بڑی خوبصورت سپیچ ہے۔ تو جنگ میں تو بٹ جنگ ایک اسینشیل ہے، جنگ ایک اسینشیل انسٹیٹیوشن ہے۔ ہیگل یہ نیٹ سے وہ کہتے ہیں اگر کوئی قوم جنگ نہیں لڑ سکتی تو سمجھو وہ ڈوب مری۔ جنگ تو رہی ہے نا ازل سے، تو اور جنگ اٹیک یہ تو ہوا ہے،
نادر شاہ کابل سے روانہ ہوا کہ دہلی کا ایسا تیسا یہ تو ازل سے ہے. ٹیمرلین چنگیز خان کہاں سے. تو یہ تھا. بس اللہ خیر کرے, آمین. اللہ خیر کرے. یہ میں اس اسکول آف تھاٹ سے ہوں شیرو کہ پاکستان انڈیا کو امن سے رہنا چاہیے, اور تھرڈ پارٹیز جو انٹرنیشنل ہیں ان کو بیچ میں پڑھنا چاہیے, کیونکہ دونوں نیوکلیئر پاور ہے.